السلام عليكم. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم النبي نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، وأنا آسف جدا لأنني لا أتكلم لغة الإنجليزية. هل أستاذنا هو ترجم من اللغة العربية وإلى اللغة الإنجليزية؟ حاج نور learned Arabic in Egypt. I don't know when exactly he learned Arabic in Egypt. I'm a native Arabic speaker from Egypt, so I will be translating what he tried to say in Arabic. وإذا أنتم تفهم اللغة الصينية ما شاء الله جيدا بدون مترجم. And you don't need any translator for Chinese, so he will speak sometime in Chinese. Yeah. وكما نعرف ما شاء الله خط العربي هو خط الجميلة. خط العربي فن الإسلامي. So the Arabic calligraphy is how we write Arabic, and it's a beautiful way to write. خط العربي عمليا يدويا وجماليا. So it's a practical way to write the Arabic, and it's beautiful. It's a beautiful way to express Arabic words. يعني خط العربي لخدمة القرآن الكريم، لتزين لخدمة المساجد. And also it serves the Quran in ways that people use the Arabic calligraphy to make decorations in mosques. وإذا نحن نكلم خط العربي لازم نعرف ما هو أنواع خطوط عربية. So in when we speak about Arabic calligraphy, we need to speak about different kinds of Arabic calligraphy. خط العربي متنوع. مثلا يوجد خط الكوفي وخط النسخ وخط الثلث وخط الفارسي والديواني ورقى وإلى آخر. So there is different kinds of Arabic calligraphy. There is Kufi. I think the name الخط الكوفي comes from Kufa in Iraq. And also there is خط النسخ, الخط الفارسي, خط الثلث, خط الرقعة, الخط الديواني, and there is so many different kinds of Arabic calligraphy. ونحن المسلمون كلنا نعرف البسملة, بسم الله الرحمن الرحيم. نحن أنا أدرب مثل البسملة وسوف نشوف الخط المختلفة. So we know بسم الله الرحمن الرحيم. Sometimes we call it basmala because it starts with bismillah, and there is different kinds of writing bismillah ar-rahman ar-rahim, and he will express different kinds of Arabic. بهذا الفوق بسم الله الرحيم خط الكوفي, ونعرف خط الكوفي أكثر من 70 نوع. So the first one on the top is خط الكوفي, and there is more than 70 way of writing خط الكوفي. نعم. وتحت هو خط النسخ. والنسخ لماذا سالم النسخ؟ يقول النسخ لنسخ القرآن الكريم. And the one on the top called the خط النسخ, and they used it to type the Quran in the beginning, like making different versions of the Quran, different copies of the Quran using the خط النسخ, which is the one on the bottom. وأمامي هو هذا خطين. في الفوق هو خط الثلث, وتحت خط المحقق. So the one on the top is خط الثلث, and the one on the bottom is خط المحقق. خط المحقق اسم المحقق. Okay. It comes from خط المحقق. I don't know about this one. خط المحقق is coming from a person who started writing in this way to write a copy of the Quran. وهنا خط الفارسي وهنا خط الديواني الجلي كل بسملهم. The one on the
So the one on the right is Khat al-Farisi. I think this is coming from Farsi, like Iran and North Iraq. And the one on the left, Khat al-Diwani. Diwani al-Jali. Jali, ما هو جلي؟ جلي هو الواضح باللغة العربية. Okay, so it's Khat al-Diwani al-Jali, and Jali in Arabic means it's very clear. And فوق, فوق البسملة بخط الرقعة. ويمين هو بسملة بخط الديوان الجلي وهذا خط يسمى خط الطغراف طغراف العثمانية يعني هاي عثمانية So the one on the top is خط الرقعة and the one on the right is ديوان الجلي وحتى خط الطغراف طغراف طغراف يا خط الطغراف مثل خاتم في الإمبراطور Also, it's coming from Ottoman Empire. They use it as a stamp on paper. Okay, so it's used in the Ottoman Empire for the emperor to write his name specifically in this type of calligraphy. هذا فوق خط المغربي. So the one on top is the Moroccan. It's for مغربي. لا خط المغربي. مغربي. خط المغربي. وهنا خط التوماري. توماري the one on the right is توماري. هذا خط الإجازة. إجازة. إجازة. اسم. Okay. The one on the left is خط الإجازة. Is this related to Quran إجازة? لا لا لا. هذا اسم مخطر إجازة يعني هو كان يكتب شهادة وهذا شيء. أمامي موجود البسملة مختلفة شو ها كل بسملة. So these all بسملة which is بسم الله الرحمن الرحيم but in different shapes and forms. الآن نشوفوا في الدول العربية هذا بسملة كتبها أستاذ داود. من تركيا. This is written by Ustaz Masoud from Turkey. داود from Turkey. نعم. هو مكتوب هنا وسنة 1430 هذا ميلادية هذا ميلادية. هذا هجري. Right. يعني في هذا الشجرية ليس ميلادية. Yes. بس فاهم يجا وإذا هذا ميلادية ممكن 600 سنة وشجرية ممكن. Yeah, so this is also written and they used in Middle East to write the year when something get written, and this is Hijri year. It's not Miladi, which is the year that we have, like 2018. شوف هذا الشهادة لا إله إلا الله محمد رسول الله هو خط المسلسلة. This is the مسلسلة. This is kind of. Writing also. Was قبل ذلك أنا شفته هو خط جميلة. الخطاط عربي وعثمان في هذا الأقلام كتب فيها. يعني خط قلم بسيط وكتب جميلة. So these are small pencils that's used, but you can use the same simple pencils to write. Very good Arabic calligraphy. It's all simple tools. الآن أنا شفته مسلمون سنيين يكتبوا خط العربي مثل هذا. The Muslims. سنيين. Oh, so this now we will see how Muslims in China write Arabic calligraphy using their own tools. إسلام ظهور إلى الصيني. قبل 1300 سنة الآن الحمد لله مسلمون فلسطيني أكثر من 30 مليون نسمة So Islam came to China like more than 1300 years and now we have الآن يوجد مسلمون كل أكثر من يعني 30 مليون So now they have more than 3 million Muslims in China. 30 million. 30 million. Okay. والآن الحمد
تدل في الصين يوجد مسجد أكثر من 50,000 مسجدا. And there is now more than 50,000 mosques in China. Yeah, mashallah, masjid jamil, inshallah, kadhalik. Mashallah. الآن نشوفوا أقلام هذا الشكل مثل المكنسة. ترى المكنسة؟ Yeah, these tools like the ones that you use to in cleaning houses, but it's different. ولا هذا أقلام. These are pencils that you use. يوجد بعض أقلام في حشب أمامها بلف القماش. So it's like paper and then you wrap it with clothes. هذا كتب توكلت على الله. He used these tools to write توكلت على الله. شوفوا التوقيع اسمي باللغة الصينية. So this is on the left. This is his name in Chinese. وكذلك في خاتم ين ويان. خاتم ين ويان. So these like stamps. ين يان يا خاتم ين يان ين يان ين يان ين يان مذكر مؤنث. ين يان. Okay, so like male or female? لا ين يان مذكر مؤنث ين يان. يا ممكن ياباني هو كي يعرف ين يان. ين يان. Yeah. Acupuncture, yin yang, yin and yang, muzakir mu'annas. Acupuncture, yin and yang. Acupuncture, yeah. They do yin and yang. Yeah. Other philosopher, Sweeney, philosopher. Oh, okay. Right. I don't know. Yeah. So, هذا أقلام مثل ريشة سيني. هذا ريشة سيني. So these pencils, it's like the ones that they use in painting and Chinese. It's like Chinese brushes. الآن نشوفه ماذا نكتب هنا أسأل سؤال. So can you recognize what's written in these paintings? بسم الله. صحيح. أولا نقول بسم الله الرحمن الرحيم. ما هو ثانيا؟ What the second one, the one in the middle? هنا. ألف. لام. سين. لام. ألف. ميم. السلام. السلام. يعني اللغة العربية اللغة الصينية معنى واحد. So it's in Arabic and in Chinese, it's the same meaning. وهنا مكتوب هنا تشينجيان في اللغة الصينية. اللغة العربية يقولوا لا إله إلا الله محمد رسول الله. يعني مثل شهادة يعني. So in Arabic this is لا إله إلا الله محمد رسول الله, and in Chinese تشينجيان شهادة. So it's the same meaning in Chinese. So it's the same meaning but in different. الآن نحن كثير ناس سألني لماذا عربي وتركي يحب يكتب حرف واو. So many people ask it why in Arabic and in Turkish they like to write واو, which is one Arabic letter. شو هذا الواو شكلي؟ So these are two many different shapes for wow. كل هذا wow. Wow. نعم. Wow. نحن الآن من الحرف wow نتذوق خطر جميلة. So we can see and taste using the letter wow in Arabic so many different beautiful shapes. الآن نشوف هذا wow شكلين. واحدة حنجر واحدة الملفوفة. شوفوا هذا الملفوفة. So there's two shapes of wow. One is straight and one with curve on the bottom. هذا كذلك موجودة الفلسفة. So there is also philosophy behind this. يعني هذا شكل مثل تصرف هذا يعني يعني بالدخول يعني تصرف حسنات الله يعطيك بركة يرجع. One of them is like hand in giving, so you're doing good deeds and Allah give you reward for your good deeds. شوف هذا في الدرويش يحب هذا واو. شو هذا يدور هناك شو ده؟ So there is this one have curves and on the bottom of it in درويش. Yeah, درويش. Oh, okay. So this like in Sufi. Yeah. Yes, in Sufi. شو هذا الواو شو هذا الواو. So
So these are all wow. هذا الواو كثير. هذا الواو شكل مختلفة. So all these different shapes and kinds of. هذا الواو لماذا؟ يعني لماذا هم يحبوا شكل الواو؟ So why Arabic and Turkish love the letter wow? هل أنتم تعرفوا؟ Anyone knows why Arabic and Turkish love the letter wow? You don't know? أول شيء يقولوا واو القسم واو القسم يقولوا والله so والضحى والسماء يقول هذا الواو so واو in Arabic it many times it used to swear by something so والله so he swear by God or والقلم yeah يقولوا واو القسم yes واو القسم وثاني والواو من أول حرف وقف يعني وقف لله وقف من أول حرف واو so واو is وقف like standing or وقف يعني وقف like مثل أوقاف وقف okay, يعني so... في سبيل الله مثلا عند البيوت وتبرع إلى هون هذا وقف المساجد okay so وقف from letters it's like waqf in sharia when you awqaf is like you put something and the yeah, prophet from the masjid waqf lillah laysa likul muslimun hada waqf so these in Arabic called awqaf the singular of it is waqf which start with letter waw yeah wa ba'den waw fil nahw yusamma waw al-atf so waw also in Arabic grammar which is called nahu it's called waw like when waw al-atf when you say يعني مثلا مسلمون والمسلمات مؤمنين والمؤمنات مثل عند الانجليزي واو لا يسمى واو العطف يعني so it's very similar to and in English when you say something and something else in Arabic this is called waw al-atf يعني هناك يوجد قصة جميلة So there is a beautiful story about this. هذا قصة في تركيا. Turkish. في إسطنبول. In Istanbul. كما نعرف إسطنبول يوجد ناحيتين. هذا ناحية آسيا، هذا ناحية أوروبا. في خليج في بينهما. وإذا من آسيا إلى أوروبا وسمى يعني عبر بالسفينة. So there is in Turkish it's in two continents in Asia and in Europe. And between this, there is a small sea, and they cross this sea using ships. كان يوجد خطاط مشهور في تركيا اسم عثمان حافظ. So there was a man there, calligrapher. He was Osman Hafiz. Yeah, مشهور خطاط مشهور. He was famous. هو كان من آسيا إلى أوروبا يركب إلى سفينة. إلى السفينة هو ينسى في الفلوس ما في فلوس يشتري تذكرة هو بايع يقول له تفضل تذكرة يقول له أنا آسف جدا نسيت يقول له كيف نسيت ممكن أكتب حرف واو So he used to travel between the Asian part and the European part of Turkey using the ship but he always forget to bring money for the ticket so when they ask him about the ticket he say I don't have money I forgot the money can I write the letter wow for you so on the ship clerks and ship they don't want the letter wow they need money for the ticket في البازار في الناس كله شايف اوه هذا ما شاء الله واو الذي كتب فيه في واحده خطان مشكور كله يريد So he used to tell the clerks on the ship you can use this wow and go to any bazaar and sell it for money and the clerks didn't believe him until he take it to a bazaar and saw that how many people want to buy it from him سبحان الله هو بيع كثير فلوس يعني مثلا كان مثلا دولار واحد تذكره يبيع 900 دولار
هو مبسوط جدا ياخذ الفلوس يرجع الى منزل. So he used them to be happy by taking these wow letters and sell it for a good fortune and then take the money back home. وفيما بعد هو كل يوم في السفينه ينتظر عثمان تو يا عثمان حافظ الاغتساني كل يوم ينتظر ينتظر ويكتب واو ينتظر كذا وقت هو عثمان جاي هو شمت عثمان يقول اوه ينظف كرسي يعطيه مكان وي اي بي ما شاء الله يقول تفضل تفضل يعني اجلس. And then he used to the habit that he's not asking him about the ticket money anymore. He just wait for him to show up and then make that place for him ready so he can write well for him because he knows that he will sell it and get money from اليوم يعني حتى عثمان ياخذ فلوس لا يطرد فلوس يا اريد فلوس تكتب لي واو بس he's not asking him about money anymore he's just asking him about his yeah عثمان قال له اليوم عندي فلوس لا اكتب واو so this time I have money I don't have to write for you yeah هو يقول يكتب واو يكتب رزق so he said when you write wow it brings me fortune. شو هذا الواو ما شاء الله كثير. Yes, it's so all these كعبة. شو هنا واو. مثلا اثنين واو حب. ثلاثة واو مع بعضه صديق. دوستي. So these are like one wow, two and three and more and the one on the bottom. Yeah. شو هذا الواو كلهم. Yeah. شو هذا الواو ما شاء الله. شوف ألف. هو كذلك يحب يكتب ألف. He also used to like writing ألف. لا ألف يا ألف ميم ذلك الكتاب ألف يا الله. Yeah, so ألف is the first letter in Allah. شو هذا ألف جميل يكتب ألف ما زخرف. هذا الألف. هذا الألف. ما هذا مكتوب؟ كعبة. كثير خطأين هو بالحرف وبالكلمة بالحروف على اللغة العربية يكتب يرسم شيء جميل. So many artists in Arabic they use the Arabic letters to make shapes, not just words. تواف. So these are the Kaaba and people. تواف. مسجد نبوي. مسجد هذا الأقصى شوفوا مسجد الأقصى عند المسجد شو هذا كون شوف الله نور السماوات والأرض شمس وبحر so this is like the sun and the sea شوف سفينة so this is like a ship أرض so this is like a sand and شلال تعرف شلال this is like a waterfall yeah شلال هو يقول هواء ميزان So this is scale. شو شجر. So this is like trees. الغابة. So this is like a forest. Yeah, شو بسمة. Like some. فواكه. So these like fruits. شو شكل مختلفة شو كلهم. So these different shapes. نور على نور. So these like lights. يقولوا يعني سورة الفاتحة. So these سورة الفاتحة. بسم الله الرحمن الرحيم خلاص. بسم الله الرحمن الرحيم وهنا موجود هذا شوفوا المشروع كعب يقول هذا مسجد نبوي. مسجد النبي on the right and the one on the left is some kind of like interfused light. شوف الله الذي خلق سبع سماوات. الله he created seven. هو موجود هنا هذا هنا هذا مثل كعبة من فوق تشوفه. So this is like. هنا هنا رست يعني هذا قصو من الكعبة نعم. So the one here is like you standing on top of the Kaaba and looking from top. نور على نور. So this نور على نور which means light or bright. قمبة. قمبة. قمبة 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 نبوي. So this is the Kaaba which is. Yeah. شوف هذا شكلي. Structure. ماذا مكتوب هنا؟ الحمد لله لا إله إلا الله. الحمد لله is the one on the left and لا إله إلا الله. بالوتر الصيني long life. Long life. Yeah, شوف هذا الله
مثل ألف لام ألف لام لامه الله. So this is Allah ألف. مثل عيسى هنا موجود آمن. So Allah but written in a shape like a human being. But if you look from the side, this is four letters. ألف لام لام. وهنا باللغة الصينية الشن يعني محمد رسول الله. The one on the left is Muhammad Rasulullah. يعني سلام سيف علي. So the one on the right, لا إله إلا الله سيف. It's like a knife that used to. يعني هذا ورد مكتوب. كل مكتوب هنا Lord has لا إله إلا الله محمد رسول الله. So the one on the left is a vase of flowers. الآن نحن في امتحان. Now we have an exam. ماذا مكتوب هنا؟ So can you guess what's written in this? شوف عندي في الهدية الله أكبر. So this is a gift. وإذا ما يعرف يقرأ هدية له. So this is a gift. الله أكبر. الله أكبر. تفضل. If you know how. أستقيق. So if you know what's written on this painting, you can have this Allah Akbar painting as a gift. يلا بسرعة. هذا مكتوب. أشهد أن لا إله إلا الله. هو أشهد أن محمد رسول الله ليس الله. الحمد لله رب العالمين. يا ريو خلاص. الله أكبر. الله أكبر. مش الله برهونة. هل الله أكبر؟ الله أكبر. لا. خلاص. ما في نسيم؟ لا. خلاص. إن الدين عند الله الإسلام. إن الدين عند الله الإسلام. هي موجودة هنا. أول هذا أولا. هذا أولا. So, وإذا هذا أولا. الآن مكتوب وقل رب زدني علما. ما يعرف اثنين هدية. So if you يعني هذا الله أكبر ما هذا. يعني هدية جاهز. So these also like exams. If you know what's written on these two, we have two gifts here. لا يرى نيران يرى نيران وخلي قريب يشوف نيران من هنا إلى هنا يشوف قريب يلا صعب ما شاء الله ها ما شاء الله كل شيء ما شاء الله يا ريف ولا لا خلاص اثنين يرجع ها خلاص شوف انا نزيد ايمان هذا موجود هذا هديه ما يعرف اثنين مع بعض هديه هنا هذا ما هذا كلهم كل هديه if you know what's written in the story you will take the first one and ما نقدر نشوف عشان ها ما نقدر تعال شو هنا تعال شو هنا يا اخي القريب يا الله محمد صلى الله عليه وسلم شوف من قريب شفته لسه ما معرف خلاص نسيم ما في صح خلاص ها ما شكرا جزيلا هو نون وما يسترون شوف هنا نون هذا نون هذا تحت هذا نون اوكي هذا نون و هذا واو وهذا ما ميم الف هذا واو هذا ما يسترون نون وما يسترون وهنا ما هو مكتوب؟ يا وآتوا زكاة. واو شو هذا واو؟
هذا واو و آ تو على الزكاة. ما الحمد لله خلاص ما في نسيب. يا هذا مسجد في نيو جي عاصمة بيجين. This is a mosque in Beijing. هذا المسجد تم بناه قبل 1000 سنة. So it's written 1000 years ago, more than 1000 years ago. So he written all these in the mosque. هذا 40 meters. 40 meters. So these are 40 meters of writing. ماذا مكتوب هنا؟ ما في هدية. What's written in this one without the gift? China. خلاص هدية واحد اقرأ. في يعرفه؟ ما شاء الله. هذا سهلا. ما شاء الله. خلاص؟ يلا يا شيخ خلاص اثنين. اقرأ يلا. يلا شيخ. We have two gifts now. صعب. Okay. Be my shy. Be my shy. هذا كرسي يقول be my shy وسيا كرسي وسيم هذا هو كثير هكذا قلتها. So all these the same. شو هذا be my shy شفته? The same word written more over and over again to make this shape. Yeah. I was very close. ماشاء الله الحمد لله بعيدة هذا. بعيدة. يا شوف هذا ما شاء الله هذا كله في الصيني جيدة جدا. كعك مكتوب. So all these in Chinese. Yeah. إن الله جميل يحب الجمال. Allah is beautiful and like. Yeah. إن شاء الله الناس أكتب من هنا إن شاء الله تشوف. كيف نكتب. So he will demonstrate now writing on these. Yeah, هذا عصب جدا ما في نسيب تأخذ أنتم. Yeah. الآن سأكتب هنا إن شاء الله. وأمامي شوف موجودة في أقلام. هذا الأقلام شايفه؟ هذا أقلام. أقلام. هذا خشب. So these pencils. أمامهم بلف القماش. So it's wrapped by clothes in the. الآن سوف نشوف سنكتب عند تشوف إن شاء الله. So this is the demo of how. هذا الحجر. مثلا الكتابة سبحان الله شوفوا هذا الكتاب كل المسجد إن شاء الله. So he is writing and giving all these paintings to the masjid. Subhanallah. Yeah.
مثلا اكتب الحمد لله. So he's going to write الحمد لله. الله أكبر. الآن يقولوا ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. No, he writing بسم الله الرحمن الرحيم. بصبر جميل ها. Patience. بسم الله الرحمن الرحيم. يمكنه مبسوط هي صح؟ هي مبسوط هي. الآن لا إله إلا الله. نعم هي لكن لا إله إلا الله. Yeah.
لازم نكتب سورة الفاتحة. Now we're writing سورة الفاتحة. سأكتب بالريش الصيني، بالريش الصيني. Now here we're going to use Chinese brush. صبح هكذا امسوا الأقلام هكذا امسوا هكذا. So this is how you hold it. How you hold it. نقوله بسم الله. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين يهدينا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ما شاء الله فين خلاص يهدى إلى هذا ما اسم هذا مسجد UCC لا بالعربي كيف نقول بالعربي المجمع الإسلامي مجمع مجمع طول المجمع الإسلامي إسلامي في شرق كيف بالعربي المجمع الإسلامي في شرق في أيام يا شوف مجمع إحدى إلى مجمع صح المجمع لا المجمع جمعية جمعية ولا مجمع جمعية صح جمعية كيف شكرا كذا ما في يعرف عربي كويس كيف بال ام سي سي باللغه العربيه مجمع او جمعيه تمشي تنفع مجمع او جمعيه ماذا اكتب كوميونيتي مؤسسه مركز شوف انا ارى الى اهدى الى ام سي سي من حاج نور الدين خلاص هذا مشكله
اكتب اسمي بالصيني. That's his name in Chinese. وقع اسمي. He's signing now. ما شاء الله خلاص. أنت ما بزعلان ولا بجمعية ولا مجمع ولا مؤسسة ولا MCC خلاص. He wrote it in MCC and MCC. والآن أريد اثنين إلى أمامي بلا قلم يكتب. So now he wants two volunteers to try writing in these pens. تفضل. جميل. جميل جدا. اوكي. ما اسمك؟ ما اسمك؟ جبريل. جبريل. اوكي. كيف نقول جي؟ جيبو. هكا؟ جبريل. جبريل؟ جيمبا. رام يا ولا؟ اكتب اسمك شوف. اسمه الجبريل ها؟ تريد كبير صغير؟ Now here I think he will write your name in Chinese. MashaAllah, Jibril, ism kabir wa tar sunniya, Jibril. So you want the easy one or the hard one? Sahlan? The easy one. Tureed sahlan? Sahlan. This is the easy one. Yeah, Sahlan. Sani? Again. Mashallah, Jamil. Huh? Then Sahlan Saab. Saab, okay. Alayyam Saab. Okay, Ashur Saab, huh? Okay. Bismillah. Yeah, this is the hard one. Oh my goodness. Hello, Jayden? جميل. بسم الله ما شاء الله. صبر شوي. صبر صبر. اوه ما شاء الله. يا ما شاء الله. دا دا. يا.
ما شاء الله خطاتها اوكي ما اسمك ما اسمك واتس يور نيم فاطمة اوكي فاطمة ها هذا لك فاطمة بعدين ها ذيس فور يو يا هي تتكلم عربي تتكلم عربي اوكي هذا لا اكتب لا انا اكتب he will sign it for you ماذا مكتوب؟ What's written in this one؟ يا فاطمة. ما شاء الله. زي وردة. It's like a flower. لا إله إلا الله. لا إله إلا الله. يا ما شاء الله جميل خطوك. ما شاء الله. It's really good. Oh, الحمد لله. لا حول ولا قوة. مشكلة هو ما يعرف هذا. I think he knows what you mean. ما شاء الله. Yeah. ما شاء الله. اوكي جميل. ما اسمك؟ سمير رحمن. سمير الرحمن. اسمه سين. سمير. سمير. لا معي. سين يا عين. سين. ميم. ميم. يا عين. يا عين. عين. الرحمن. سميع. سميع. اوكي سميع. الرحمن سميع الرحمن اوكي سميع لازم اشوف بس كلام جميل لا جميل ما شاء الله شوف يا جيد نعم جميل جدا ما شاء الله سميع بسم الله الرحمن سميع الرحمن ها ما شاء الله اجمل واحد هذا ذا بيست وان اوكي انتهاء. نعم في الرسالة. وشكرا جزيلا وشكرا مسجد ما شاء الله وضع هذا البرنامج وشكرا أم إيمان
وشكرا كله مترجم جزاك الله خير. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. السلام.